دۇنيادا ھەممىمىز بىر خۇشاللىققا ئېرىشىشنى خالايمىز. خۇشاللىق ئۈچۈن تىرىشىمىز. ھەممىمىزنىڭكى مەلۇم ئۆزىمىز كۈچلۈك غەملىرى بار، ئەندىشىلىرى بار. ھەتتا كىچىك بالىلار بولسىمۇ، مەكتەپتە ئوقۇغان بولسىمۇ، ئىمتىھان غېمى بار. ئۇندىن كېيىن مەكتەپنى يۇقىرى نەتىجە بىلەن پۈتتۈرۈپ، ياخشى بىر خىزمەت تاپسام دەيدىغان بىر غېمى بار. يەنى دۇنيادا ھەممىمىزدە بىر خىل غەم بار. قايسىڭلارنىڭ غېمى يوق؟ غېمى يوق دەيدىغان بىرمۇ ئىنسان يوق. بۇ دۇنيانىڭ تەبىئىتى. جەننەت دەل مانا مۇشۇنىڭ ئۈچۈن سۆزلىنىدۇ. ئەي ئىنسانلار، سىلەر ما دۇنياغا ئۇنچىلىك ئۆزۈڭلارنى ئۇرۇپ كەتمەڭلار. قانچىلىك ئۆزۈڭنى، پۈتۈن ھاياتىڭنى، پۈتۈن ۋاقتىڭنى پەقەت مۇشۇ دۇنياغىلا بېرىۋاتقان تەقدىرىڭدىمۇ، سىلەر ئۇ ئىزدىگەن، ئۇ قەلبىڭلار تەلەپ قىلىۋاتقان غەمسىز ھاياتقا ئېرىشەلمەيسىلەر دېگەن بۇ نەرسىنى بىز چۈشىنەلەيمىز. ھەتتا دىنسىز بولسىمۇ، بىر ئادەم ئاللاھقا، جەننەتكە ئىشەنمەيمەن دېسىمۇ، ئۇ ئادەم مۇشۇ دۇنيادا ئىقتىساد تاپقان، ئەڭ ياخشى تۇرمۇشتا ياشىغان بولسىمۇ، يەنە غەمدىن تولۇق قۇتۇلالمايدۇ. چۈنكى ئىنساننى غەمگە تاشلايدىغان كېسەل، ئۇندىن باشقا ھەر خىل تەشۋىشلەر بار. مەسىلەن، ھازىر تۈركىيەدە يەر تەۋرىدى، ھەممىمىز ئەندىشىگە چۈشتۇق. ئېسىل ئۆيلەردە ئولتۇرغانلارمۇ ئەندىشىگە چۈشتى. ئىستانبۇلدىمۇ يەر تەۋرەپ، بىزنى بېسىۋېلىپ قالارمۇ دېگەن بۇ ئەندىشىگە ھەممىمىز، ئاللاھقا ئىشىنىدىغانلىرى، ئىشەنمەيدىغانلىرى ھەممىسى چۈشتى. دېمەك، بىز بۇ دۇنيانىڭ ماھىيىتىنى ياخشى چۈشىنىشىمىز كېرەك. بۇ دۇنيا بىزنىڭكى راھەت ئالىدىغان يېرىمىز ئەمەس ھەم راھەت ئالىمەن دەپ تىرىشىپمۇ راھەت ئالالمايمىز. قانچىلىك تىرىشساقمۇ يەنە شۇ غەمدىن قۇتۇلالمايمىز. مەسىلەن، كىچىك چاغلىرىمىزدا ئويلاپ قالىمىز بۇنى. ئاشۇنداق، مەسىلەن، ئايفون 14 ئالسام مەن ناھايىتى خۇشال بولىدىكەن دەپ ئويلايمىز. توغرا، تۇنجى قېتىم ئايفون 14 ئالغان ۋاقىتتا ياشلار خۇشال بولىدۇ. ۋاقىت ئۆتىدۇ، ئۇ خۇشاللىقمۇ يوقىلىدۇ، يەنە غەم باشلىنىدۇ. بىر ئادەم مەن توي قىلسام، بەختنى تاپىمەن دەپ ئويلىشى مۇمكىن. تويمۇ قىلىدۇ. نۇرغۇنلىغان توي قىلغانلارنى سوراپ باقساڭلار، سىز ئۇ قەلبىڭىزدىكى ھەقىقىي خۇشاللىقنى، بىر غەمسىز ھاياتقا ئېرىشەلىدىڭىزمۇ دېسە، توي قىلغاندىن بۇرۇنقىدىن بەكرەك غەملىك بولۇپ قالدى توي قىلغاندىن كېيىن. بەزىلەر ئېرىشىپ ئىشلەپ بىر ئۆي ئېلىۋالسام ۋە ياكى ماشىنا ئېلىۋالسام خۇشال بولاتتىم، بىر غەمسىز ھاياتقا ئېرىشەتتىم دەپ ئويلايدۇ. ئەمەلىيەتتە ئۆيى بار، ماشىنىسى بار ئادەملەرنىڭ غېمى يوقمۇ؟ غەم بار. دېمەك، قېرىنداشلار، ياشلار، بۇ ھايات غەمسىزلىكنى، خۇشاللىقنى قوغلىشىدىغان ھايات ئەمەس. غەمسىزلىك بۇ دۇنياغا ئائىت ئىش ئەمەس. شۇڭا بەزى ھەتتا دىنغا ئىشەنمەيدىغان كىشىلەر قاقشاپ كېتىدۇ. دۇنيا رەھىمسىز، دۇنيا شەپقەت قىلمايدۇ دېگەنگە ئوخشاش. بۇ ئەمەلىيەتتە دۇنياغا قاراشنىڭكى، دۇنيانى تونۇشنىڭ توغرا بولمىغانلىقى. دۇنيا دارۇ بالا، دارۇ ئىمتىھان. دۇنيا ئىمتىھان، مۇشۇنداق قىلىدىغان يەر بۇ. مەسىلەن، بىر ئادەم چېنىقىش زالىغا كىرىپ، كىشىلەرنىڭ جاپالىق بىلەن مەشىق قىلىپ، ئېغىر نەرسىلەرنى كۆتۈرۈۋاتقانلىقى، ئۆزىنى ھاردۇرۇۋاتقانلىقىغا قاراپ، نېمىدەپ بۇنداق ئۆزىمىز جاپا تارتىمىز دېسە بولمايدۇ. ئۇ چېنىقىش زالىنىڭ تەبىئىتى شۇ. شۇنىڭغا ئوخشاش، بۇ دۇنيادا بىز غەم-ئەندىشىدىن قۇتۇلالمايمىز. خوش، ئۇنداق بولسا قانداق قىلىمىز؟ ھە، دۇنيا بۇ مۇشۇنداق غەم-ئەندىشىگە تولغان يەر ئىكەن. بىزنىڭ قەلبىمىزدە غەمدىن قاچىدىغان، بىر خاتىرجەم بىر ھاياتقا ئىنتىلىدىغان بىر خىل تۇيغۇ بار ئىكەن. ئۇنداق بولسا بۇ نەدە؟ بىز بۇنىڭغا ئىمان كۆزىمىز بىلەن قارىغان ۋاقتىمىزدا، دەل ئاللاھ تائالانىڭ قىزىقتۇرۇۋاتقان جەننىتى، قۇرئان كەرىمدە سۈپەتلەپ كەلگەن جەننەت دەل بىزنىڭ قەلبىمىز ئىزدىگەن ئۇ خاتىرجەم ھاياتنىڭ ماكانى ئىكەنلىكىنى بىزگە كۆرسىتىپ تۇرىدۇ ۋە بىز بۇنى كۆرەلەيمىز. ۋە بىز مۇشۇنداق قارىغان ۋاقتىمىزدا دۇنيادىكى مۇسىبەتنىڭ ھەممىسى بىزگە باشقىچە بىلىنىدۇ ۋاقىتتا. چۈنكى بىر مۇسۇلمانغا، ئاللاھقا ئىشەنگەن ئادەمگە نىسبەتەن دۇنيادا ئۇچرىغان مۇسىبەتلەرنىڭ ھەممىسى يا گۇناھىنىڭ ئەپۇسىغا سەۋەب بولىدۇ، يا ئاخىرەت ھاياتىدىكى دەرىجىسىنىڭ كۆتۈرۈلۈشىگە سەۋەب بولىدۇ. يەنى نېمە ئىش بولسۇن، ئۇچرىغان مۇسىبەتلەرنىڭكى ئۇنىڭ بىر مۇكاپاتى بار. شۇنداقلا بىر ئادەم ئاللاھقا قانچىلىك ئىشەنسە، ئىمانى قانچىلىك كۈچلۈك بولسا، شۇ دەرىجە بويىچە سىناق ئىمتىھان كۆپ بولىدۇ. مانا بۇ خىل ئىمانىي كۆزەينەك بىلەن قارىغان ۋاقتىمىزدا ئۇ مۇسىبەتمۇ بىزگە ئېغىر كەلمەيدۇ. مەسىلەن، نۇھ ئەلەيھىسسالام 950 يىل كىشىلەرنى توغرا يولغا چاقىردى، مەسخىرىگە ئۇچرىدى. مۇسا ئەلەيھىسسالام پىرئەۋننىڭكى قوغلىشىغا ئۇچرىدى. زەكەرىيا ئەلەيھىسسالام ھەرە بىلەن ھەيدىۋېتىلدى. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىنىڭ كۆپىنچىسىنى ئۆز قولى بىلەن كۆمدى. بالىلىرىنىڭ ھەممىسى ئۆزى ھايات ۋاقتىدا ۋاپات تاپتى. ئۆز خەلقى تەرىپىدىن يۇرتىدىن قوغلاپ چىقىرىلدى. مەسىلەن، بىز ھەۋەس قىلغان بىزنىڭ يۇرتىمىزدىكى ئابدۇقادىر داموللام ئىسلاھاتچى قانداق ۋاپات تاپتى، قانداق شېھىت قىلىندى؟ پىچاقلاپ شېھىت قىلىندى. دېمەك، بۇ ھايات مانا مۇشۇنداق كۈرەشكە، غەم-ئەندىشىگە، مۇسىبەتكە تولغان ھايات. بىز ئۆزىمىزدە بۇ ھاياتنىڭكى مەنىسىنى تونۇغان ۋاقتىمىزدا، بەدەل تۆلەيدىغان يېرىمىزنى، ۋاقتىمىزنى زايە قىلغان يېرىنىڭ ھەممىسىنىڭ مۇشۇ دۇنيا ئەمەس، ئاخىرەت ئىكەنلىكى، ئەمما دۇنيادا تۆلىگەن بەدەللىرىمىزنىڭ، تىرىشچانلىقىمىزنىڭ ھەممىسىنى ئۇ ئاخىرەتتىكى جەننەتكە بىر ۋاسىتىگە ئايلاندۇرالىساق، ئاندىن كېيىن ئۇ ۋاقىتتا بىز توغرا قەدەم باسقان بولىمىز. بۇ ھاياتتىكى مۇسىبەتلەرنىمۇ بۇنىڭ باراۋىرىگە ئاللاھنىڭ ماڭا بىر ساۋاب بېرىدىغان، گۇناھنى ئەپۇ قىلىدىغان بىر ۋاسىتە دەپ تونۇپ، ئۇنىڭغا بىز توغرا مۇئامىلە قىلالايمىز. چۈنكى بىز دۇنيادا مەيلى قانچىلىك مۇسىبەت تارتىلى ۋە ياكى بىر كاپىر دۇنيادا قانچىلىك راھەت ياشاپ كەتسۇن ۋە ياكى بىز ئۆزىمىز دۇنيادا قانچىلىك راھەت-پاراغەت ياشاپ كېتىلى، بىز بۇ دۇنيادىن ئايرىلىمىز يا، ئۆلىمىز يا، ئۆلگەندىن كېيىن بىزنىڭ ئەبەدىي ھاياتىمىز باشلىنىدۇ. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام ھەدىستە، يؤتى يوم القيامة بأنعم أهل الدنيا من الكفار. قىيامەت كۈنى كاپىرلاردىن دۇنيادا ئەڭ باياشات ياشىغان بىرسىنى كەلتۈرۈڭلار دەيدۇ. پەرىشتىلەر ئۇنى كەلتۈرىدۇ. تەسەۋۋۇر قىلىڭلار، ھازىر دۇنيادىكى كاپىرلار ئىچىدىكى ئەڭ باي، ئەڭ راھەت-پاراغەت ئىچىدە ياشاۋاتقان بىر كاپىرنى خىيال قىلىڭلار. ئاشۇ قىيامەت كۈنى كەلتۈرۈلىدۇ. فيقال اغمسوه في النار غمسة. ئۇنى دوزاخقا چۇكراپلا ئېلىڭلار دەيدۇ. فيغمس فيها. ئۇنىڭ دوزاخقا چۇكراپلا ئېلىنىدۇ. ثم يقال له فلان هل أصابك نعيم قط؟ ئەي پالانى، دۇنيادا سەن باياشات ياشىغانمىتىڭ دەپ سورىلىدۇ. ئۇ دەيدۇ، لا ما أصابني نعيم قط. ياق، مەن دۇنيادا راھەت ياشىماپتىكەنمەن. يەنى ئۇ ئاخىرەت ھاياتىدا شۇ دوزاخقا كىرىپلا چىققاندىن كېيىن دۇنيادا 40، 50 يىل، 60 يىل ياشىغان پۈتۈن باياشات تۇرمۇشنىڭ ھەممىسىنى ئۇنتۇيدۇ دەيدۇ. ويؤتى بأشد المؤمنين ضرا. ئاندىن كېيىن مۆمىنلەر ئىچىدىن ئەڭ ئېغىر مۇسىبەتكە ئۇچرىغان بىرسىنى كەلتۈرۈڭلار دېيىلىدۇ. پەرىشتىلەر ئۇنى كەلتۈرىدۇ. تەسەۋۋۇر قىلىڭلار، ھازىر مەسىلەن يەر تەۋرەشتە نۇرغۇنلىغان كىچىك بالىلار ئۆلۈپ كەتتى. ۋە ياكى ئۇنىڭ دەھشەتلىك بىر مۇسۇلماننىڭكى بېشىغا كەلگەن بىر مۇسىبەتنى ئەسلەڭلار. ياكى ھاياتى دائىم خاپىلىق ئىچىدە ئۆتكەن، ئەمما ئاللاھقا بولغان ئىمانىنى مەھكەم ساقلىغان بىر مۇسۇلماننى، بىر مۆمىننى كۆز ئالدىڭلارغا كەلتۈرۈڭلار. ئەڭ تۆۋەن تۇرمۇشتا ياشىدى. يامان قىيىنچىلىق تارتتى. باشقىلاردىن دەشنەم يېدى. ۋاپات تاپقان ۋاقتىدىمۇ قىيىنچىلىقتا ۋاپات تاپتى. مۇشۇنداق ئادەمدىن بىرىنى كەلتۈرىدۇ پەرىشتىلەر. ئاندىن كېيىن دېيىلىدۇ، اغمسوه غمسة في الجنة. ئۇنى جەننەتكە بىر چۇكراپ ئېلىڭلار دېيىلىدۇ. پەرىشتىلەر ئۇ ئادەمنى جەننەتكە بىر قېتىم چۇكراپ ئالىدۇ. فلان هل أصابك ضر قط؟ ئەي پالانى، دۇنيادا سەن قىيىنچىلىق تارتتىڭمۇ؟ دېيىلىدۇ. ئۇ ئادەم ما أصابني قط ضر ولا بلاء. ياق، مەن دۇنيادا ھېچقانداق قىيىنچىلىق تارتماپتىكەنمەن دەيدۇ. يەنى جەننەتكە شۇنداق كىرگەن ھامان دۇنيادا ئەنە ئەشۇنداق قىيىنچىلىقتا ياشىغان بولسىمۇ، جەننەتتىكى بىر قېتىملىق شۇنداقلا كىرىش بىلەن ئۇ ئازابنىڭ ھەممىسىنى ئۇنتۇيدۇ. دېمەك، بۇ دۇنيادىكى مەيلى خۇشاللىق بولسۇن، مەيلى ئاللاھ يولىدا ئىمانىمىزنى دەپ چەككەن جاپالار بولسۇن، قىيىنچىلىقلار بولسۇن، بۇ ئىنشائاللا بىز ئۆلگەندىن كېيىن ئەنە شۇ جەننەتكە كىرگەن ۋاقىتتا ھەممىسى خۇددى بىز چۈشىمىزدە ناھايىتى قورقۇنچلۇق بىر چۈش كۆرۈپ، خۇددى رېئاللىقتەك قورقۇنچلۇق چۈش كۆرۈپ ئويغانغاندىن كېيىن ئۇف دەپ بىر خىل راھەتكە چىققانغا ئوخشاش، بىز ھەممىمىز ئۆلۈپ كېتىمىز يا، شۇ ئۆلگەندىن كېيىن ئەنە شۇنداق راھەتكە چىقىمىز. شۇڭا بىز بۇ دۇنيادىكى ئازابلار، بۇ دۇنيادىكى غەم-ئەندىشىلەرگە قارىتا ھەر ۋاقىت سەبرى بىلەن ئۇنىڭدىن توغرا بولغان دەرسلەرنى چىقىرىشىمىز كېرەك. نىشانىمىزنى، ئاخىرقى غايىمىزنى ئۆلۈمسىز ھايات بولغان، بىزنىڭ ئەسلى يۇرتىمىز بولغان جەننەتكە تىكىشىمىز كېرەك. چۈنكى جەننەتتە، جەننەتكە كىرگەنلەر بىرىنچىلا ئېرىشىدىغان مۇكاپات نېمە بىلەمسىلەر؟ غەم-ئەندىشىنىڭ بولماسلىقى، خاتىرجەملىك. شۇڭا جەننەت ئەھلى جەننەتكە كىرگەندىن كېيىن تۇنجى دەيدىغان گېپى، الحمد لله الذي أذهب عنا الحزن. بىزدىن غەم-ئەندىشىلەرنى كەتكۈزۈۋەتكەن ئاللاھقا ھەمدلەر بولسۇن. بىز ھازىر پۈتۈن غەم-ئەندىشە ئىچىدە ياشىغاندىكىن، ھەر بىرىمىزنىڭ ئۆزىمىزگە شۇ غەم بولغاندىكىن، غەم-ئەندىشىسىز ھاياتنىڭ نېمە ئىكەنلىكىنى تولۇق تەسەۋۋۇر قىلالماسلىقىمىز مۇمكىن. ئەمما مانا كىچىك بالىلارغا قارىساق، مەسىلەن، ياشتا كىچىك بالىلار پەقەت بىپەرۋا. ھەتتا دادىسىغا نەچچە پۇل زىيان بولۇپ كەتكەن بولسىمۇ، بىپەرۋا، بىغەم. چوڭ بولغان ۋاقىتتا بىز بۇنداق بولالمايمىز. ئەمما بىز جەننەتكە كىرگەن ۋاقىتتا مانا مۇشۇنىڭغا ئوخشىغان، ئۇ ئانداق بولاپ كېتەرمىكىن، بۇ بۇنداق بولاپ كېتەرمىكىن، ھەر قانداق بىزدە ئەندىشە، غەم دەيدىغان نەرسە بولمايدۇ. مانا بۇ بىز جەننەتكە كىرىدىغان بىرىنچى نېمەت. ئاللاھ تائالا، يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون. ئەي بەندىلەر، بۈگۈن سىلەرگە ھېچقانداق قورقۇنچ يوق. كەلگۈسىدىن ئەندىشە قىلىش، قانداق ياشامەن، بۇنداق ئەندىشە يوق. ولا أنتم تحزنون. قايغۇرۇپمۇ قالمايسىلەر، ئىچىڭلار سىقىلىپ قالمايدۇ. ھازىر بۇلارمۇ ياش بالىلار، ئىچ سىقىلىش بەك جىق ھاياتتا. بۇ ئىچ سىقىلىشنى چىقىرىش ئۈچۈن ھەر خىل ئىشلارنى قىلىپ باقىدۇ. تېلېفوندا ھەر خىل نەرسىلەرنى كۆرۈپ باقىدۇ. ئىچ سىقىلىش تۈگەمدۇ؟ تېخىمۇ كۆپىيىپ كېتىدۇ. تېخىمۇ چۈشكۈنلۈككە پاتىدۇ. بۇ ئىچ سىقىلىشمۇ دۇنيانىڭ بىر تەبىئىتى بۇ. ئىنسان ئەسلى جەننەتلىك مەخلۇق بولغاچقا، جەننەتتىن ئايرىلىپ، ما دۇنيادا ئىچ سىقىلىشى نورمال. خۇددى بىز بېلىقنى سۇنىڭ ئىچىدىن ئېلىپ، قۇرۇقلۇققا قاپ قويسا، قۇرۇقلۇقتا ئىچ سىقىلىپ تۇرالماي قالىدۇ يا، سۇغا سالغاندىن كېيىن راھەتلىنىدۇ. شۇنىڭغا ئوخشاش ئىنسانمۇ ئاشۇ جەننەت بولغان ئەسلى يۇرتىغا كىرگەن ۋاقىتتا ئۇندىن كېيىن ئۇنىڭ ئىچ سىقىلىشى بولمايدۇ، غەم-ئەندىشە بولمايدۇ، قايغۇ بولمايدۇ. مانا بۇ بىزنىڭكى جەننەتتىكى بىرىنچى مۇكاپاتىمىز. ئىككىنچىسى، جەننەتتە كېسەل بولمايدۇ. مەسىلەن، 2019دىن باشلاپ بىزنى ھەر خىل ئەندىشىلەر قاپلىدى. ۋىرۇس ئەندىشىسى قاپلىدى. ئۆيدىن تالاغا چىقالمىدۇق. نېمىدىن قورقاپ؟ كېسەل يۇقۇپ قالارمىكىن دەپ. كېسەل مەيلى باي بولسۇن، مەيلى نامرات بولسۇن، ھەممىسىگە تېگىدىغان ئاللاھنىڭ بىر ئىمتىھانى، بىر سىنىقى، بىر مۇسىبىتى. بولۇپمۇ ياشلار كېسەل بولاپ قالامدىكىن دەپ ھەر خىل نەرسىنى يېيەلمەيدۇ، زىيان قىلىدۇ دەپ. زىيان قىلىدۇ دېگەن گەپ، كېسەل بولاپ قالامدىكىن دەپ. دېمەك، جەننەتتە ئۇ خىل ئەندىشە بولمايدۇ. ئۇندىن باشقا جەننەتتە قېرىش دەيدىغان بىر نەرسە بولمايدۇ. بىر ئادەم كىچىك چېغىدا مەكتەپتە ئوقۇيدۇ. ئاندىن كېيىن ئىشلەپ خىزمەت تاپىدۇ. ئەمدى ئىشلەپ خىزمەت تېپىپ، ئۆي ئېلىپ، ماشىنا ئېلىپ، تۇرمۇش ئەمدى رەتكە چۈشكەن ۋاقىتتا، گۆش يېگۈدەك بولغان ۋاقىتتا، راھەتنىڭكى تەمىنى تېتىغۇدەك بولغان ۋاقىتتا، ئۇ ئادەمدە راھەت تېتىيدىغان سېزىملارمۇ قېرىيدۇ. دېمەك، ئەمدى ئارزۇمغا يەتتىم دېگەن ۋاقتىدا ھاياتىنىڭ ئاخىرقى باسقۇچىغا كەپ قالىدۇ. ئەمما جەننەتتە ئۇنداق ئەھۋال بولمايدۇ. ھەر بىر ئادەمنىڭ يېشى 33 ياشتا بولىدۇ، قېرىش دەيدىغان بىر نەرسە بولمايدۇ. مەسىلەن، ھازىر نۇرغۇن كىشىلەر ياۋروپادىن كەلمەيۋاتىدۇ، ئىستانبۇلدىمۇ يېتەلمەيدىكەن دەپ. بەزەن كىشىلەر ئىستانبۇلدىن كۆچمەكچى بولىدۇ. ھەممىسى نېمە؟ ئۆلۈمدىن قورقاش. بىزدە ئۆلۈمدىن قورقاش دەيدىغان بۇنداق نەرسە بولمايدۇ جەننەتتە. ئاللا تائالا قۇرئان كەرىمدە، لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى. ئاشۇ بىرىنچى ئۆلۈمدىن كېيىن ئۇلار ئۆلۈمنىڭ تەمىنى تېتىمايدۇ دەيدۇ. يەنى ما دۇنيادىكى ئۆلۈمدىن كېيىن ئۇلار ئۆلۈمنىڭ تەمىنى تېتىمايدۇ دەيدۇ. ئۈچىنچىسى، ئاللاھنى ئۆز كۆزىمىز بىلەن كۆرۈش. بىز ھازىر ئاللاھنى بارلىقىنى دۇنيا قاراپ ئەقىل كۆزىمىز بىلەن كۆرەلەيمىز. چۈنكى ھەر بىر نەرسىنىڭ ياسىغۇچىسى بولىدۇ. بۇنداق چوڭ كائىناتنىڭمۇ بىر ياسىغۇچىسى بولىدۇ. ئاشۇ ياسىغۇچىنى بىز ئاللا دەپ ئېتىقاد قىلىۋاتىمىز، ئىبادەت قىلىۋاتىمىز. ئەمدى بۇ زاتنى كۆرۈش مۇشۇ ئىنسان ئۈچۈن ئەڭ چوڭ نېمەت. ئاللا تائالا ئۆزىنى كۆرسىتىشتىن ئىلگىرى، تريدون شيئا أزيدكم، سىلەر بىر نەرسىنى خالامسىلەر دەپ سورايدۇ بەندىلىرى. جەننەتتىكى كىشىلەر دەيدۇكى، ألم تبيض وجوهنا، بىزنىڭ يۈزىمىزنى نۇرلۇق قىلدىڭ، بىزنى جەننىتىڭگە كىرگۈزدۈڭ، دوزاخ ئازابىدىن ساقلىدىڭ، يەنە نېمە خالايمىز ئەي رەببىم دەيدۇ. ئاندىن كېيىن ئاللا پەردىنى ئېچىپ ئۆزىنى كۆرسىتىدۇ. پۈتۈن مۇسۇلمانلار خۇددى قۇياشنى كۆرۈشتە قىسىپ قالمىغانغا ئوخشاش ئوچۇق ئۆز كۆزى بىلەن كۆرىدۇ دەيدۇ رەسۇلۇللا. ئۆز كۆزى بىلەن ئاللاھنى كۆرىدۇ دەيدۇ. ئاللاھنى كۆرگەندىن كېيىن دەيدۇكى، بىز تېخى ھېچقانداق بىر نېمەتكە ئېرىشمەپتىمىز دەيدۇ. يەنى ئاللاھنى كۆرگەن ۋاقىتتا خۇشاللىق. سىلەر ھازىر ئاپاڭلار ياكى داداڭلار ۋەتەندە قالغانلارنى ئەسلەپ بېقىڭلار. نەچچە يىل ئايرىلغاندىن كېيىن شۇ ئاتىمىزنىڭ شۇ ياكى ۋاپات بولۇپ كەتكەن ئانىمىزنى كۆرسەك قانچىلىك ھاياجانلىنىمىز؟ بىزنى ياراتقان، پۈتۈن كائىناتنى ياراتقان، بىزگە پۈتۈن ھاياتلىقنى بېرىۋاتقان ئاللاھنى كۆرۈش دېگەن ئەمدى. بۇنى بەلكىم بىز بۇ دۇنيادا تەسەۋۋۇر قىلالماسلىقىمىز مۇمكىن. ئاللا تائالا ھەممىمىزنى بۇنىڭغا نېسىپ قىلسۇن. تۆتىنچىسى، جەننەتتە بىز ئېرىشىدىغان مۇكاپاتلار ئىچىدە دۇنيادا بىزنىڭ ھەممىمىز قىزىقىدىغان بىر نەرسە بار. ئۇ بولسىمۇ ئۆي، قەسىر. جەننەتتە مۆمىنلەر، ھەقىقىي مۆمىندەك ياشىغانلار ئۆي، قەسىر ۋە چېدىردىن ئىبارەت مۇشۇ نەرسىلەرگە ئېرىشىدۇ. ئاللا تائالا قۇرئان كەرىمدە، لكن الذين اتقوا ربهم لهم غرف من فوقها غرف مبنية تجري من تحتها الأنهار. دۇنيادا ئاللاھتىن قورققانلار، ئاللاھ چەكلەپتۇ دەپ بەزى ئىشلاردىن يانغانلار، ئاللاھ بۇيرۇپتۇ دەپ بەزى ئىشلار نەپسىگە ئېغىر كەلسىمۇ ئۇنى قىلغانلار قەۋەت-قەۋەت ئالىي ئىمارەتلەردىن بەھرىمەن بولىدۇ دەيدۇ. ئۇ ئىمارەتلەرنىڭ ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدۇ. أولئك يجزون الغرفة بما صبروا. ئۇلار ئاشۇ ئۆيلەر بىلەن مۇكاپاتلىنىدۇ. نېمە ئۈچۈن؟ بما صبروا. دۇنيادا سەۋر قىلغانلىقى ئۈچۈن. نەپسى يامان ئىشنى ئۇز كۆرسىتىپ تۇرسىمۇ، ھارام ئىشلارغا قىزىقتۇرۇپ تۇرسىمۇ، ئاشۇنىڭغا سەۋر قىلىپ قىلمىغانلىقى ئۈچۈن ئۇلار ئەنە شۇنداق ئۆيلەر بىلەن مۇكاپاتلىنىدۇ دەيدۇ. بۇ ئۆيلەرگە قانداق ئېرىشىمىز؟ ئاللا تائالا بۇنىمۇ قۇرئان كەرىمدە دەپ قويۇپ، وما أموالكم ولا أولادكم بالتي تقربكم عندنا زلفى. سىلەرنىڭ دۇنيادىكى پۇللىرىڭلار، بالىلىرىڭلار بىزنىڭ قېشىمىزدىكى ئۇ نەرسىلەرگە سىلىنى يېقىنلاشتۇرالمايدۇ. سىلىنى بىزگە يېقىنلاشتۇرىدىغان، ئۇ جەننەتكە ئېرىشتۈرىدىغان نەرسە بولسا، من آمن وعمل صالحا. بىرىنچىسى ئىمان، ئاللاھقا بولغان ئىشەنچ. ئىككىنچىسى وعمل صالحا، پايدىلىق ئىش. يەنى ئاللاھ يولىدا پۇل تاپقان بولساق، شۇنى ئاللاھنىڭ رازى بولغان يولدا خەجلەش، ۋاقتىمىزنى ئاللاھ يولىدا سەرپ قىلىش. فأولئك لهم جزاء الضعف بما عملوا وهم في الغرفات آمنون. ئۇلار جەننەتنىڭ ئېسىل ئۆيلىرىدە ھەر قانداق كۆڭۈلسىزلىكتىن ئەمىن ھالدا تۇرىدۇ دەيدۇ. جەننەتنىڭ ئۆيلىرىدە خاتىرجەم تۇرىدۇ دەيدۇ. ئىنسان دېگەن ئاشۇنداق ئۇنتۇلغۇلۇق نەرسە. ھازىردا خاتىرجەم ئۇخلايدىغان بولۇپ قالدۇق ئەمدى. بىر ھەپتە بولغاندىن كېيىن. ئاشۇ يەر تەۋرىگەن كۈندىن ئىككىنچى، ئۈچىنچى كۈنى ئەسلەپ بېقىڭلار. ھەر كۈنى كەچلىكتە، خۇسۇسەن مەن كەچ كەتكەن ۋاقتىمدا ئەنسىرىدىم. ئۆي بېسىۋالامۇ؟ ئەنسىرىدۇق. چۈنكى ئۇ بىزنىڭ قولىمىزدىن كېلىدىغان ئىش ئەمەس. مانا جەننەتتە ئۇلار ئۆيلىرىدە خاتىرجەم، غەم ئەندىشىسىز. ھازىر يەر تەۋرەش ئەندىشىسى بولمىسىمۇ، يەنە باشقا ئەندىشە بار. ئۆينىڭ ئىجارىسى كەلدى، توك فاتورالىرى كەلدى. يەنى ئەندىشە تۈگىمەيدۇ. ئۇ پەقەت يەر تەۋرەش بىر قىسمى خالاس. ئەمما ئۇ جەننەتتىكى ئۆيدە ئۇنداق ھېچقانداق ئىجارە ۋە ھېچقانداق بىزنى ئەندىشىگە سالىدىغان ۋە ياكى قوشنا غەللىسى ھېچقانداق نەرسە بولمايدۇ. ئۇنداق بولسا بۇ جەننەتكە قانداق ئېرىشىمىز، بۇنىڭ كونكرېت ئىشلىرى بارمۇ دېسە، رەسۇلۇللا مۇشۇ ئۆي مەسىلىسىدە بىر قانچە ئىشلارنى بىزگە كۆرسىتىپ قويغان. يەنى جەننەتتە ئۆي سېلىش، جەننەتتە بىر ئۆي بەرپا قىلىش. بىز ما دۇنيادا ھەممىمىز ئۆيسىز ياشىمايمىزغۇ. جەننەتتىمۇ بىز ئۆي بەرپا قىلىشنى كۆزلىشىمىز كېرەك، ئۇنىڭ ئۈچۈن تىرىشىشىمىز كېرەك. رەسۇلۇللا بىزگە بىر قانچە ئىشلارنى دەپ بەرگەن، بىز ئاشۇنىڭ ئىچىدىن بىر قانچىلىرىنى سۆزلەپ ئۆتىمىز. بىرىنچىسى، پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام، من بنى لله مسجدا ولو كمفحص قطاة بنى الله له بيتا في الجنة. بىرىنچىسى، مەسچىت بىنا قىلىش بىزنىڭكى جەننەتتە ئۆيىمىز بولۇشىغا سەۋەب بولىدۇ. بىر ئادەم مۇشۇ دۇنيادا بىر مەسچىت بىنا قىلغان بولسا، ئۇ ئادەمگە جەننەتتە بىر ئۆي سېلىنغان بولىدۇ. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام بۇنى سەھىھ ھەدىستە بەرگەن. خوش، ئۇنداق بولسا بىر مەسچىت سېلىشقا كۈچىمىز يەتمەيدۇ. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىستە، شۇ ئۇزچىلىك ھەسسە قوشالىغان بولسىمۇ، ئۇ ئادەمگە جەننەتتىن ئۆي بىنا قىلىنىدۇ دېگەن. ئازراق بىر قىشنى سېتىۋالغۇچىلىك پۇل ياردەم قىلالىغان بولساقمۇ، بۇمۇ شۇنىڭغا سەۋەب بولىدۇ. ئىككىنچىسى، بىر ئادەمگە بىر مۇسىبەت كەلگەن بولسا، يەنى بىر ئادەمنىڭ بىر بالىسى ئۆلۈپ قالغان بولسا، ئۇنىڭغا قارىتا سەۋر قىلالىغان بولسا، يەنى ئىسيان قىلمىغان بولسا، ئاللاھنىڭ تەقدىرىگە رازى بولالىغان بولسا، ئۇ ئادەمگە جەننەتتىن بىر ئۆي سېلىنىدۇ. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام، «إذا مات ولد العبد»، بىر بەندىنىڭكى بالىسى ئۆلسە، ئاللاھ تائالا بىلىپ تۇرۇپ پەرىشتىلەردىن سورايدۇ، «سىلەر مېنىڭ بەندەمنىڭ بالىسىنىڭكى جېنىنى ئالدىڭلارمۇ؟» دەپ سورايدۇ. پەرىشتىلەر «ھەئە» دەيدۇ. ئاللاھ تائالا، «قبضتم ثمرة فؤاده»، ئۇ بەندەمنىڭكى يۈرىكىنىڭ مېۋىسىنى، يۈرەك پارىسىنى قەبزى روھ قىلدىڭلارمۇ دەيدۇ. پەرىشتىلەر «ھەئە» دەيدۇ. بەندەم ئۇنىڭغا قارىتا نېمە دېدى دەپ سورايدۇ. پەرىشتىلەر، «حمدك واسترجعك»، سەبر قىلدى، بىز ئاللاھنىڭ، ئاللاھقا قايتىمىز دەپ سەبر قىلدى دەيدۇ. بۇ ۋاقىتتا ئاللاھ تائالا، «ابنوا لعبدي بيتا في الجنة»، ئۇ بەندەم ئۈچۈن جەننەتتە بىر ئۆي سېلىڭلار دەيدۇ. ئۈچىنچىسى، نامازنىڭ سۈننەتلىرىنى ئادا قىلىش. ھازىر بىز ئىشىمىز ئالدىراش دەپ ۋە ياكى سۈننەت دېگەندە ئوقۇمىسىمۇ بولىدىكەن دېگەن بىر خاتا گەپ بىلەن نامازنىڭ سۈننىتىنى ئوقۇمايدىغان بىر ھالەت بەزى كىشىلەرنىڭ ئارىسىدا شەكىللەنگەن. قېرىنداشلار، نامازنىڭ سۈننىتىگە سەل قارىغىلى بولمايدۇ. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام، «من صلى في يوم وليلة 12 ركعة»، قانداق بىر ئادەم كۈندە بەش ۋاق نامازنىڭ سۈننىتى بار ئوقۇيدىغان، ئاشۇنى ئوقۇسا، «بني له بيت في الجنة»، ئۇنىڭ ئۈچۈن جەننەتتە بىر ئۆي بىنا قىلىنىدۇ دەيدۇ. دېمەك، ئەمدى نامازنىڭ سۈننىتىنى ئوقۇماي بېرىپ، بىز قانچىلىك چوڭ ئىش قىلىپ كېتەمىز؟ بىز جەننەتتىكى بىر ئۆيدىن مەھرۇم قالدۇق دېگەن گەپ. تۆتىنچىسى، ترك الجدال ولو كان محقا. يەنى بىز بەزى دوستلىرىمىز بىلەن، قېرىنداشلىرىمىز بىلەن جېدەللىشىپ قالدۇق. بىز ئۆزىمىزنىڭ ھەقلىق ئىكەنلىكىنى بىلىمىز، ئەمما بۇنى داۋاملاشتۇرساق، ئارىمىزدىكى مۇناسىۋەتكە تەسىر يېتىدۇ. ئۇنىڭ بىلەن بولغان دوستلۇقىمىز ئۈزۈلۈپ قالىدۇ، ئۇنىڭ كۆڭلى يېرىم بولىدۇ. بۇنداق ۋاقىتتا مەن ھەقلىق بولسام، مەيلى مۇشۇ قېرىندىشىمنىڭ كۆڭلىنى قىرماي دەپ سۈكۈت قىلىپ، سەۋر قىلالىساق، مانا مۇشۇ ۋاقىتتا بىزگە پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام جەننەتتە بىر ئۆي بىلەن كېپىل بېرىدۇ. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام، مەن كېپىل دەيدۇ. كىمگە؟ ھەقلىق تۇرۇپ جېدەللىشىشنى تاشلىغان كىشىگە جەننەتتە مەن بىر ئۆي بىلەن كېپىل دەيدۇ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام. رەسۇلۇللا بۇنداق گەپنى ھەرگىز ئۆزىنىڭ كاللىسىدىن دېمەيدۇ. بەشىنچىسى، شېھىتلەر ئۈچۈن جەننەتتە بىر قورۇ بەرپا قىلىنىدۇ. باشقا كىشىلەر ئۈچۈن بەيت، ئۆي دەپ كەلگەن بولسا ھەدىستە، شېھىتلەر ئۈچۈن دار، بىر قورۇ دەپ كەلگەن. جىبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامنى بەرزەخ ھاياتىنى سەير قىلدۇرغان ۋاقىتتا دەيدۇ، مېنى بىر دەرەخنىڭ قېشىغا ئېلىپ كەلدى. ئاندىن كېيىن دەرەخنىڭ ئىچىگە كىرگۈزدى. كىرگۈدەك بولسام ئۇ يەردە بىر قورۇنى كۆردۈم. مەن ئۇ قورۇدىن گۈزەل قورۇ كۆرۈپ باقمىدىم. ئاندىن كېيىن ماڭا دېيىلدى، «هذا الدار فدار الشهداء». بۇ قورۇ شېھىتلەرنىڭ قورۇسى دېيىلدى. ئۇندىن باشقا قېرىنداشلار، بۇ 20گە يېقىن ئەمەللەر بار. مۇشۇ دېيىلگەن بەش ئىشنىمۇ ھەممىمىزنىڭكى قولىدىن كېلىدىغان ئىش. بىرسى كەلمىسە، بىرسى كېلىدۇ. ئەگەر جەننەتتە بىر ئۆيىمىز بولۇش ئارزۇ قىلساق، بۇنىڭغا قارىتا سەل قارىماسلىقىمىز كېرەك. رەسۇلۇللا ھەدىستە بىر جۈملە بىلەن جەننەتنىڭكى سۈپەتلىرىنى بىزگە قىسقارتىپ بەرگەن. جەننەتتە ئىنساننىڭ كۆزى كۆرۈپ باقمىغان، قۇلىقى ئاڭلاپ باقمىغان، قەلبىدىن كېچىپ باقمىغان، يەنى تەسەۋۋۇر قىلىپ باقمىغان نەرسىلەر بار دېدى. خۇددى ھازىر بىز ما دۇنياغا كېلىپ بىۋاسىتە جەننەتنى كۆرمىگەن بولغاچقا، بىز بىلىدىغان ئاسان تىللار بىلەن ئاللاھ تائالا ئۆي ۋە ياكى باشقا نەرسىلەر ئارقىلىق بىزگە جەننەتنى سۈپەتلەپ بەرگەن. لېكىن بىز جەننەتنىڭ ھەقىقىي ئىچى ۋە ئۇنىڭ ھەقىقىي خۇشاللىقىنى ما دۇنيادا تەسەۋۋۇر قىلالمايمىز. ئۇنى ئاللاھ تائالا تۆۋەندىكى سۆزىدىمۇ ئىشارەت قىلىپ دەيدۇ، «إن المتقين في مقام أمين». تەقۋادارلار، ئاللاھتىن قورققانلار خاتىرجەم بىر ئورۇندا بولىدۇ. «في جنات وعيون»، ۋە بۇلاقلار ئېقىپ تۇرىدىغان باغلاردا بولىدۇ. «يلبسون من سندس واستبرق متقابلين». ئۇلار قېلىن يۇپقا يىپەك كىيىملەرنى كىيىپ بىر-بىرىگە قارىشىپ ئولتۇرىدۇ. «كذلك وزوجناهم بحور عين». ئۇلارنى ھۆرلەر بىلەن ئۆيلەندۈرىمىز. «يدعون فيها بكل فاكهة آمنين». ئۇلار جەننەتتە مەيدىلىرى ئېغىشىپ قالىدىغان، ئاشقازىنى كۆپەپ قالىدىغان ھەر خىل كېسەللىكلەردىن خالىي بولغان ھالدا ھۇزۇرلىنىدۇ. خىزمەتچىلەردىن مېۋىلەرنى كەلتۈرۈشنى تەلەپ قىلىدۇ. ئۇلار ئىلگىرىكى، يەنى دۇنيادىكى ئۆلۈمدىن باشقا ھېچقانداق ئۆلۈمنى تېتىمايدۇ. ئاللا ئۇلارنى دوزاخ ئازابىدىن ساقلايدۇ. «فضلا من ربك ذلك هو الفوز العظيم». ئەنە ئاشۇ بولسا سىزنىڭ رەببىڭىزدىن كەلگەن بىر پەزىلەت، مەرھەمەت، ئۇ بۈيۈك ئۇتۇق. «فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون». ئۇلارنىڭكى، يەنى بىزنىڭكى ۋەز-نەسىھەت ئېلىشىمىز ئۈچۈن قۇرئاننى، ئەي مۇھەممەد، سېنىڭ تىلىڭ بىلەن ئاسانلاشتۇرۇپ بەردۇق دەيدۇ. يەنى ئىمكانقەدەر بىز چۈشىنەلەيدىغان تىل بىلەن ئۆي ۋە شۇنىڭغا ئوخشىغان نەرسىلەر بىلەن ئاللا تائالا ئاسانلاشتۇرۇپ بىزگە جەننەتنى چۈشەندۈرۈپ بەردى. جەننەتنى رەسۇلۇللا دېگەندەك بىز كۆرۈپ باقمىغان. مەسىلەن، 300 يىل ئىلگىرى كەلگەنلەرگە تېلېفون دەپ بىر نەرسە چىقىدۇ، دۇنيانىڭ ئۇ چېتىدىكى كىشىلەر بىلەن سۈرەتلىك كۆرۈشەلەيمىز دېسە، بۇنى تەسەۋۋۇر قىلالمايدۇ. ھەتتا فېيسبۇك، ئىنستاگرام دەپ بىر نەرسە چىقىدۇ، بالىلار دەپ 200 يىل ئىلگىرى كەلگەن ياش بالىلارغا دېگەن بولسا، نېمە ئۇ دەپ ئۇنىڭكى ھازىر سىلەر ھېس قىلغان خۇشاللىقىنى قىلچە ھېس قىلالمايدۇ. ئۇنىڭدىن باشقا جەننەتنىڭكى نۇرغۇن سۈپەتلىرى بار. ئىنشائاللا، ئۇنىڭ بىلەن كېلەركى دەرسىمىزدە تېخىمۇ تەپسىلىي تونۇشىمىز. ئاللاھ تائالا مۇشۇ يەردە ئولتۇرغان پۈتۈن ياشلارنى ئەنە شۇ جەننەتكە لايىق كىشىلەرنىڭ قاتارىدىن قىلسۇن. ما ۋاقىتلىق دۇنياغا ئالدىنىپ، پۈتۈن ھاياتىنى، پۈتۈن ۋاقتىنى مۇشۇ دۇنياغا بېرىۋاتىدىغان، مۇشۇ دۇنيا ئۈچۈن ھەر بەدەللەرنى تۆلەيدىغان، ئەمما ئامالسىز ھەممىمىز بارىدىغان ئۇ ھايات ئۈچۈن تەييارلىقسىز، بۇنداق بىخۇد ھالەتتە يۈرىدىغان كىشىلەرنىڭ قاتارىدىن قىلمىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.